ਬਈਏ ਇੱਕ ਤੋਂ ਮੇਰੇ ਨਾਮ ਉੱਤੇ ਬਾਨੀਆਂ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਸਾਂ ਕਿ ਉਹ ਕੋਈ ਮੇਰੇ ਨਾਮ ਲੈ ਕੇ ਹਾਦੀ ਸ਼ਾਹਨ ਕੂਬੇ ਚੱਕਦੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੇ ਮੇਰੇ ਨਾਮ ਉੱਤੇ ਕੋਈ 50,000 ਰੁਪਇਆ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਲਿਆ ਔਰ ਇੱਕ ਦੋ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਹੋਰ ਵੀ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਆਈਆਂ ਔਰ ਧੋਖਾ ਕੀਤਾ ਗਿਆ ਤਾਂ ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੀ ਲੋਕ ਜਾਣਦੇ ਨੇ ਕਿ ਅਸੀਂ ਕਦੇ ਵੀ ਐਡਵਾਂਸ ਪੈਸਾ ਦਾ ਜਾਂ ਮਾਮਲਾ ਐਸਾ ਸਾਡਾ ਕੋਈ ਟਾਈਮ ਹੋਵੇ ਤਾਂ ਅਸੀਂ ਡਾਇਰੈਕਟ ਬਾਨੀਆਂ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰਦੇ ਹਾਂ ਡਾਇਰੈਕਟ ਗੱਲ ਕਰਦੇ ਹਾਂ ਇਹਨਾਂ ਤੋਂ ਉਹਨਾਂ ਨੇ 50,000 ਰੁਪਇਆ ਵੀ ਲਿਆ ਔਰ ਤੋੜ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਜਾ ਕੇ ਲਿਆ اور وعدہ کیتا ہے کہ وسیم عباس آ کے پڑھے گا میرے بچے نال سن قبلہ میری بیوی بھی نال سی نال آئے ہاں جی نال آئے تو 50,000 روپے بھی انہاں دے کول لے گئے تو لہذا اس علاقے دے معززین واقساں کہ انہاں دے پیسے بھی واپس کرائے جان اور بانڈیاں ہو جاندا تہاڈا انہاں کیا اشتہار بنا کے وائرل کرو ہاں جی ہاں جی میں کرداں جی اور باقی مہربانی کر سو کہ ایسی ساڈے نام اتے کوئی بندہ تنظیمی حوالے نال نہ اسی تنظیمی حوالے نال کسے تو پیسے ڈیمانڈ کردے ہاں تے نہ کدی نیاز دی اسا ایڈوانس ڈیمانڈ کیتی ہے پوری 26-27 سال دی زاکری وچ پوری زاکری دے وچ ایک بانی اور مومن دا اور زاکر دا ایک بڑا ایک پرسنل جیا ایک معاملہ ہوندا ہے جوار نے سے لا تعداد قسم دے معاملات ہوندے تو کوئی بھی مجلس کرانے والا اگر وہ جب تک اسی خود باقاعدہ خود اس نو بائی فیس اسی اس نو اوکے نہ کریے تو کسے بندے اتے یقین نہ کرے اور نہ ہی ساڈے نام اتے ساڈی ویلفیئر واسطے یا کسے مجلس دی نیاز دی مدد تو کسے نو کوئی پیسہ نہ دیتا جاوے اگر کسے نال ایسا کوئی دھوکہ فراڈ ہوئے گا تو اسی اس دے ذمہ دار نہیں ہوواں گے جوانوں جنہاں نے چار ٹکیاں دی سمجھ نہیں پی لگدی انہاں نے قائم آلے محمد دی سمجھ کیویں لگ سکدی